أشهد أن لا إله إلا الله. أشهد أن لا إله إلا الله. أشهد أن محمدا رسول الله. لا إله إلا الله. محمد رسول اللہ، بسم اللہ الرحمن الرحیم، لا الہ الا اللہ محمد۔ ٹائم ہوئی گیا جی 8، یعنی کوئی 1 منٹ رہی گیا 8 بجنے کی۔ اج دیہاڑا جی سموار یعنی منڈے، تاریخ مارچ نی 18، 18 تاریخ ہے مارچ نی۔ روزہ ہوئی گیا اج ستواں، ست روزہ ہوئی گیا، ستواں شروع ہوئی گیا۔ اج فل سنی ڈے ہے، پراپر سنی ڈے ہوسی اج۔ اے شیلا واسطے روٹی دے نال جلیبی۔ اج اس کی ناشتہ کرانے آں جلیبی نال۔ اوہو، اوہو، بسم اللہ، کنی جا، کنی جا، کنی جا۔ گڈیاں جلیبی دیسو چھلا اک۔ چاہ نہیں ہونی، جلیبی بن سٹی ہوڑی۔ واہ جی واہ۔ چائی کھڑی سی۔ تھوڑی جی روٹی بچائی، تے ککڑا کی باساں۔ اج فل سنی ڈے ہے جی، سمارے آلا دیہاڑا۔ موسم صحیح، صاف ستھرا رہسی پوری دیہاڑ، یعنی کہ دھپ رہسی۔ شاید جھڑ بھی اچھی سکنے، پر پتہ کوئی نہیں ہونا، اللہ نے کماں نا۔ پر دسنے کہ اج سنی ڈے ہوسی، تے ٹمپریچر جاسی 28 اپر۔ تے اس ویلے 8 ہوئے نا، 8 بجے تے کوئی 2، 3 منٹ ہوئے نا، تے ٹمپریچر گیا وا 15 اپر۔ سورج میاں اے اپر آئی گیا۔ اے پتلے پتلے جھڑ نال دسنے، پر اے تھوڑی دیری بعد اٹھری جاسن۔ ادھر لائٹ زیادہ لگنی۔ ادھر موسم ٹھیک ہے، ادھر بچے سکول لگے جانے۔ اے ککڑا واسطے پورے بننے پے۔ اے بیک پنڈے کی لاساں۔ پھر بیک نہیں لانے، گند پانے رہنے تو پھر پر آن جانا دن سارا۔ ککڑ کڈیا جی، بسم اللہ الرحمن الرحیم۔ ہلو۔ باہر نہ ویو جی۔ ککڑ کڈی چھاؤں تے پھر کوئی اور کم کراں۔ فی الحال دھپ تھوڑی جی مٹھی ہے، کیونکہ ٹمپریچر 15، 16 پر ہے۔ اج 18 پر جاسی تے اج دیہاڑی مکی صحیح گرمی لگسی۔ کل بھی راتی میں پکھا لایا ہوسی، لاسٹ نائٹ۔ ایک اور ککڑی کک دے گی۔ تہاڑی۔ تھوڑا کڈی سکنا۔ جی۔ کتھا جائی رہے ہو؟ چڑیاں بھائی تے کول تکاں دا ڈراں فلم میں بنائی تھی بھی نہیں اتنی۔ تھوڑی جی میں کول بہی تے لائی تے پھر اتھ گیا ساں۔ ہاں، چلو۔ او ایک اڈے کان تک ڈرائی ہوئے، کان کمیاں شمیاں آئیاں۔ ہاں، نویاں چیزاں ہن اچھنیاں پیاں۔ فون او تاں نسی گئے جناب، چڑا چڑا کے تے سارے۔ او آخنے نا، او گل ہے نا بھائی، نال صدقہ خیرات کرنے تے نال سیلفیاں وی کڈنے۔ او ماشاءاللہ۔ چیڑیاں کاں وی سیانے نا اج کل۔ بڑے جی، بڑے۔ ہاں، ہاں، میں تاں ہی نسی جانے۔ جو میں جناب کے تتر پھیرساں تاں منیو قبرستانے دعا اتھوں منگنی شروع کرساں نا۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ اپنے چاچے ریاست ہوراں نے قبرستانے دوست ماڑا شفیع ہے، انہاں نے ٹھیک ہے۔ مستری محمد خان، اتھوں منگی تے بھائی قربان ہے قبرستان، اتھوں ثواب ہے۔ یہ گل ہے جی، یہ گل ہے۔ تے چلو۔ اور صحت ٹھیک ہے؟ الحمدللہ۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ٹھیک ہے جی۔ سیانے نوں سانے میں 3 بجے جاگنا ہے، مڑی سیانا کونا۔ سو تو مڑی اٹھن ہی نہیں ہونا۔ سینا ہی نہیں چاہینا اس لیے، کیونکہ سویرے سویرے اللہ تعالیٰ فرشتے بھیجنا جیہڑے ساڑی روزی گھنی تے اچھنے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اگر بندہ ستا ہوئے تو روزی مڑی جانی، پتہ نہیں۔ میں اپنی پوتری کو چھوڑیاں سکول۔ ماشاءاللہ۔ ماشاءاللہ۔ تے میں آکھیا میں 10 اک بجے نال پھر اس پتہ کرساں کہ بخار شاید نہ ہویا تاں نہ کھڑنا، جے بخار ہویا تے گھنی ایساں گھر۔ چلو ٹھیک ہے نا۔ تے میں آکھیا بھائی خدا حافظ جی، خدا حافظ۔ زندہ باد۔ آزاد کشمیر زندہ باد۔ آزاد کشمیر۔ اے جناب جی، جی اپنی ڈیوٹی تے گیا۔ اے ساڑے مامے اشتیاق نا گھوڑا سنبھالنا، یعنی اس نی دیکھ بھال کرنے آلا جنا آ۔ اے گھوڑا ماسٹر ہے۔ واہ جی واہ۔ خان صاحب ادھر لگے اچھنے، بہادر خان۔ اے جنا کبیر ساڑے نے گھر رہنا، فیملی سمیت ہے۔ کوئی کاہ کپیا بس میشا کہ کوئی چاہ آیا ستھا وچ۔ اے راتاں نا تھوڑا جہا فروٹ بچیا سی، ککڑا کی پاساں ناشتے وچ۔ باقی پورے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ویورز، کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ امید کرنا ہے کہ ٹھیک ٹھاک ہوسو تے اللہ پاک نے حفظ و ایمان وچ ہوسو۔ تساں تکنے پیو یوٹیوب چینل قاضی جی چھترو، تے میں تساں نا میزبان قمر شہزاد۔ اج نا ولاگ شروع کرنے سے پہلے سے آکھساں جی کہ ماڑا چینل لائک کرو، سبسکرائب کرو تے نال شیئر بھی کرو پلیز۔ تے جناب، اج دیہاڑا آ سوموار، منڈے، تاریخ ہے 18، تے اج روزہ آ ستواں، رمضان نی 7 تاریخ ہے۔ تے اج جناب صحیح سنی ڈے ہے، تے باہر ٹمپریچر اس ویلے ہن ٹائم ہوئی گیا 11 بجے تے کچھ منٹ ہوئے ن، تے ٹمپریچر گیا وا 24 پر، تے بعد وچ جاسی تقریباً 2 بجے تک آنے 28، 29 ہوسی ٹمپریچر۔ تے ہن جناب گھراں نے کم شم مکائی رہیا، تے ہن جلیاں ذرا بازارے وچ۔ تے اچھو جلاں بازار، اتھاں نا تساں ویو کرانے آں، تے باقی جدھر جدھر میں گیا، تساں ماڑے نال نال رہے، تے تساں کی سارا کچھ میں تساں نال شیئر کرساں۔ اچھو جلاں ہن بازار۔ ہاں جی، بس موٹر سائیکل سٹارٹ کری گھندا، گیٹ کھولاں تے شروع کرنے آں جی اج نی مزیدار ویڈیو۔ باہر تکی سکنے ہو، دھپ صحیح لشکارے دینی پی، یعنی گرمی نا آغاز ہوئی گیا ہن۔ تے اپنے بوٹے نا دیدار کراں، تکو پیلیاں بھنڈیاں دیاں کھاپر۔ اے وچ جیڑا ٹالا آیا، اے ہن جمنا پیا، اس نے نال پتر شتر۔ پتہ نہیں کیا ہے، ایک کیا درخت ہے۔ اے ٹالا بنو کئی سنا۔ اس نے بلکہ اے ٹالا ہی ہو رہا ہے، ہاں۔ اے ٹالا جیڑا ہے نا، اے لیٹ جمیا، اس نے نال ہن گل کڈنا پیا ہے۔ اے ٹالا جیڑا ہے دوئے پاسے اچھنا پیا۔ اس نے ہن پھل لگنے پے تے گل کڈنا پیا۔ ہاں جی، میں پہنچی آیا بازار۔ ماڑے پنے ڈورے نا ورنہ ڈیرہ ادھر ہے۔ تے اگ لائی ہوئی نے۔ کچرا یعنی کہ کھانے پے، بازارے چ پولیوشن کرنے پے۔ محمد یوسف ادھر بیٹھا ہوا، ادھر بیٹھے ہوئے، بھائی اور بیٹھے ہوئے۔ اے ماما، کیا حال ہے؟ کیاں پریشان بیٹھے ہوئے اج؟ خیر آ؟ کونے میں لگے ہوئے ہو؟ ہلا ہلا، ٹھیک ہے، ٹھیک ہے۔ اے چوہدری رضوان نا آفس ہونا سی کسے زمانے چ، اس اپر باہر کچھ نہیں لکھیا ہوا، پر اج چوہدری شفیق بیٹھا ہوا اتھا۔ اے کیا حال ہے؟ ٹھیک ہو؟ اے تکی کہ پچھوں ڈیم اچھنا پیا ہن، اے ادھروں کن خراب ہوئی گئی ہے رضوان۔ تے شفیق کی کوئی بال آ تے ٹھیک رہے۔ صوفے شوفے لگے ہوئے، کوئی بندہ بیٹھا ہوا کوئی نہیں تھا، اور کلا ہی بیٹھا ہوا شفیق۔ اور کوئی دیہاڑے پھر پکھا بھی لگیا کرسی۔ آ کے اپنی دکاناں پر جلنے ہیں جی، ذرا تکنے ہیں، اے کیا کرنے پے۔ عاقب کونی تھا، اج فیضان ہے۔ السلام علیکم فیضان صاحب، کیا حال ہے؟ اے لالا روز آئے ہونے کچھ نہ کچھ بیچنے واسطے۔ روز آئے ہونے۔ پیسہ، پیسہ۔ پیسے کنے دسنے؟ واہ جی واہ۔ سبزی فروٹ فریش لگا ہوا، سارا کچھ سیم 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 دکان۔ ویسے پیسے کنا ہونا، اج میں تکیا دینا پیا۔ قسم سے، صبح ایسا بندہ لگا ہونا۔ حاجی ہور پتہ نہیں کیا سوچنے پے، پوڑی کی لپڑی تے۔ نمازاں نا ٹائم ہمیشہ کا نیڑا لگا ہوا، انتظار کرنے پے اذان ہوا ہے۔ کیوں جی؟ اچھا، گھنٹہ کیا؟ ہاں۔ بازار اج کوئی ٹھنڈا جائیے۔ حاجی ذوالفقار صاحب آئے ہوئے۔ ماما یوسف بیٹھا ہوا ہے اتھے سر۔ اے ماڑے ابا بیٹھے، پار پہلوان بیٹھا ہوا، پنچر والا جنا۔ عبدالغفار تکنا پیا فری فری دا۔ ادھر سائیں ہور بیٹھے ہوئے ساڑے، خوش طبیعت ہے، بڑے خوش ہے، پتہ نہیں خیر اللہ خیر کرے۔ پنجا سٹو نا جی سائیں جی، کیا حال ہے؟ اسے پھٹے پر بیٹھے ہوئے نا، یہ اپنا پھٹا لگا ہویا انہاں نا جائے، کلیاں کلیاں لگی ہوئی ہے۔ ماموں اسلم آئے وے میرے آلے۔ نال کوئی بجلی لے کے مارے پہ پتہ نہیں کیا۔ ماڑا گاں بھی جانا پیا۔ او بلے۔ ایک موٹر سائیکل والا، اے ساڑے شیخ۔ مسجد نا ٹائم ہویا، ہن تھوڑا جہا رہ گیا، میں پورا ویسے جام مسجد۔ پہلے تے مکی یہ باہر روزہ کونی، تے بازارا چ نہیں نہ کھائی نا۔ بھوک لگی ہوئی۔ بھوک لگی ہوئی تے آئس کریم نال بھوک تے نہیں نہ مٹنی، کوئی اور چیز کی نہیں تے کھایا نا۔ ہن تو کی جرمانہ ہوسی۔ جرمانہ اے ہے کہ تو نعت سنانی پیسی۔ آئس کریم بن کری تے۔ خالی دو ترے فقرے۔ کوئی نعت جڑی تجھی چنگی لگی۔ صلی اللہ علیک یا رسول اللہ، وسلم علیک یا حبیب اللہ۔ تھوڑا زوری دا۔ وہی گل باقی رہے گا، ایک منٹ۔ من رہ جائے گا، پر رسول اللہ کا دین حسن رہ جائے گا۔ سبحان اللہ، سبحان اللہ، ماشاء اللہ، ماشاء اللہ، تھینک یو ویری مچ۔ اے ساڑی ویلڈنگ نی دکان ہے جی، ٹیوب ویل ہے پر۔ اتھا ایک صدر ہے ساڑا، پتہ نہیں کتھا نا آیا ہے۔ بابا مغلا نے کھوہ نے اپر ملو اپوزٹ دکان ہے ایک ویلڈنگ والی۔ السلام علیکم محترم، کیا حال ہے؟ الحمدللہ۔ صحت پاک ٹھیک ہے؟ شکر ہے مالک دی ذات پاک۔ اے کیا بنانے پے ہو؟ اے کیا چیزاں پیاں وا؟ اے دیوار نی گرل ہے۔ گرل؟ اچھا، اس نے اپر جو کچھ اور چیزاں لگسن؟ اس نے وچ کنڈا تار پانا تے برچیاں لگسن۔ اے سریا کس واسطے؟ اے وی سن آیا؟ اے اس نے رسا پیا پیا پونی نا۔ ٹھیک۔ کم کس طرح جائی رہیا؟ شکر ہے مالک۔ اے دکان تہاڈی اپنی ہے، کوئی اور اونر ہے؟ نہیں، محمد علی بٹلی ہے۔ او محمد علی بٹیلا، او یا موٹر سائیکل جڑے سے نے؟ ممبر صاحب۔ ہاں، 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 بالکل، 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 بالکل۔ جی، یہ دکان ہے۔ صحیح۔ آپاں مزدور آدمی ہیں، محنت۔ ویری گڈ۔ او ایک صدر ہونا سی۔ او میرا بڑا بھرا ہے۔ او کتھا ہونا ہن؟ او اس ٹائم سیاخ ہوئے۔ سیاخ؟ سیاخ۔ یہی کم کرنا؟ یہی کم۔ اتھا کس نے نال کرنا؟ نوید۔ نوید، اللہ اپنا نام دسی سکو پلیز۔ جاوید اقبال۔ جاوید اقبال، تے کیڑی جگہ نے تساں؟ صحیح، اوریجنل؟ حافظ آباد۔ حافظ آباد، ماشاءاللہ۔ ضلع حافظ آباد، تحصیل پنڈی بھٹیاں۔ پنڈی بھٹیاں؟ اوئے، اتھاں نے ککڑ بڑے مشہور ہیں یار، ککڑاں والے۔ ہاں جی۔ تساں ککڑ شکڑ کوئی رکھے نے؟ نہیں، میں شوق ہی کوئی نہیں۔ کوئی نہیں؟ کھانے نا تو شوق ہوسی نا ککڑ۔ بہوں، بہوں۔ پھر ماڑے ہریاں تو یار صحیح۔ ہاں جی۔ میں بھی رکھے ہوئے شوق نال بڑے، پر میں خالی کھانے نے ٹھٹکی ہاں۔ ٹھیک۔ سکا بھنا بنایا ہوئے نا۔ ہاں۔ دیسی گھیو پا کے۔ ہائے، ہائے، ہائے۔ صحیح۔ ویری گڈ۔ اے دکان ایسی بنتی بھی ہن، کیونکہ اتھا لوہے نا کم ہونا، تاں پتہ لگنا ریت ہی ہے، اس نا فلور کونی رہیا۔ دو دکاناں ہی ہیں بلکہ۔ اندروں دروازہ نکلیا وا، اے بھی کوئی گرل بنتی ہوئی، کوئی برانڈے نی دکان ہے۔ اے گورا نا پلنا آیا۔ اے بٹلی لے محمد علی صاحب ہن، میں انہیں جاننا ہے تھوڑا تھوڑا، پر پتہ نہیں صحیح کیڑی فیملی نال تعلق رکھنے، پر انہیں کی بائی فیس صحیح جاننا ہے۔ اے ٹرالی اے بھی ریپیئر ہوسی تکی کرو۔ یہ حالت ہی کونی ہوتا اس کی ریپیئر کرسن۔ پر پھر بھی کرسن پھر کرن۔ جے کسے کی پیڑی چاہیے نے، اے ویلڈ کرنا پیا اس کی۔ اے جوان اچھا کم کرنا جی، اے تاں، اے اپروں ڈڈیال ساڑی روڈ اچھنی، اے کسی چ بڑی جانی، اے بازارا چ اگے جانی۔ دکاناں نی لوکیشن سے پتہ لگی گئی۔ او میں اپنے ہاتھ ڈورا لگا اچھنا۔ اے ہے، بلے۔ میں آخنا اج تاں پتہ لگنا آٹا منگنے تے جلے ہو۔ اے ہے جی ماڑا اپنے آ سور، بکریاں بدیاں سے تھا پورا۔ انہاں نے پانی دسی چھا۔ پھر کھلیا رہا ماما۔ واہ جی واہ۔ واہ، اے بکری کوئی نویں آئی؟ اے کل راتی آندی نا۔ ٹھیک۔ تیار ہے۔ کوئی پچھے بروٹ سونے لیا ہے؟ دے رات ہی ہے۔ ماشاءاللہ۔ دو دے ادھر ودیاں وا۔ کتنی کو عمر ہے؟ تریے چوتھے سو آیا؟ چوتھا سو سی۔ ٹھیک، ٹھیک۔ ہاں، ٹھیک ہے۔ ساڑے آنی کھانی ہے نا پھر۔ ہاں۔ وڈیری ہے ماشاءاللہ بکری۔ ہاں، بکری ٹھیک ہے۔ اور سناؤ؟ دو دیسی انشاءاللہ۔ انشاءاللہ، بافضل خدا۔ اے بکری چری تے بس کری گئی۔ دھپ سیکنی پی۔ اے کس دیاں نا؟ اے بروٹیاں میں سے نہیں ہیں۔ ایک جوان ادھر بیٹھا ہوا، کپڑے شپڑے دھوئی تے دھپ لوا، اے بٹھان ہے۔ خان صاحب، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ صحت بھی ٹھیک ہے؟ الحمدللہ۔ اے ساڑے پاپے ادریس رہنی کوٹھیاں نے۔ اے اتھا پچھو راہ بنائی رہے، پہلے کونی سی اے راہ جا۔ ادھر کندھ چڑھی ہوئی اس ٹوٹے وچ پچھلے چ تے۔ اے ماسٹر لیاقت رہنی باڑی جانا بدیاں وا۔ اے انہاں نے مکان ہے۔ ساڑے امجد بٹ صاحب۔ بلے، اے تے دور نکلنا پیسی مڑی تاں ہن۔ اے ساڑے پاپے عاشق نے مکان۔ اگے اتھا انہاں نا ہوٹل ہے۔ ماشاءاللہ جی، کہ بکری ماڑے بنے نی ہے۔ اے پتہ نہیں کیڑے کھاتے نی ہے، پر نکوڑا تو کونی سا منہ بہت بڑا آ۔ تھوڑی ڈرامنی جی بکری ہے، پتہ نہیں کیاں۔ اے ماسٹر نے تھوم شوم لگا ہوا، بروڑا بنایا انہیں ادھر۔ ایک بکری ادھر بدھی ہے، بڑی بکری، کھبی والی، بلکہ دتو والی بکری۔ اے تگڑی بکری ہے ماشاءاللہ، اس بروٹی کہہ دتی ہوئی، بڑی سوہنی بروٹی ہے اس نی، اللہ زندگی کرے۔ اللہ سور، اے کس بنایا ہوئے مکان؟ اے ڈاکٹر گیرج بنایا تھا۔ اللہ اللہ، ڈاکٹر اپنے واسطے گیرج بنایا۔ اس نے سڑک جی ادھر نال آئی وی، میں یاد ہی کوئی رہی۔ اے سڑکاں نے فائدے ہونے جی۔ سڑک آئی گئی تاں نال گیرج بنائی گئی، تاں گڈی سدھی ہن اپنے سمجھو گھر بڑھ کے بیڑے اپنے چ۔ اچھی تے پار کرو آرام سکون نال۔ اے مکان ہے ساڑے پاپے ادریس ہوراں نے، یعنی بابا کاشم ہونے سن اتھے ساڑے۔ انکل صدیق، اے انہاں نے مکان ہن۔ ادھر میں پچھے دسنا سا، پاپے عاشق نے مکان، دکان اے ہے، جتھا ہوٹل ہے نے۔ میں ادھر راہ پھر آیا گلی چ تے پتہ لگا، کیونکہ ادھر پچھو باڑیاں چ آیا، میں سمجھ نہیں لگی سی کیڑے نو۔ اے بلڈنگ جیڑی ہے نے پاپے عاشق نی ہے۔ زور نا ٹائم نیڑا لگا وا تے بلے بلے بازار پکھنا پیا۔ اے لالا پتہ نہیں کیا بیچنا، پکھا بدھا وا پچھے، موٹر ہی ہے خالی، بھانڈے بیچنا پیا۔ ادھر ڈاکٹر رہے۔ او نکیو، آ کنے کیوں ادھر شو ماڑے کول۔ آ کنے کیوں ہوئے؟ کیوں غصے وچ ہے؟ غصے وچ کون؟ ہالا؟ ایویں ایکشن بنانا ہے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ کیڑی جگہ تے رہنے ہو تساں؟ میں پوٹھا شیر۔ پوٹھا شیر۔ پوٹھا شیر، ماشاءاللہ۔ تو؟ پوٹھا شیر۔ پوٹھا شیر۔ او باغ والا خان جڑا، اس نے دونوں پتر؟ دوئے بھرا ہے۔ دوئے بھرا ہو؟ او جڑا کھوہ چلانا ہونا، ایک مڑا ویڈیو بنانا ہونا، اس کی جاننے ہو؟ کون؟ اماد۔ اماد۔ اماد آفیشل۔ اس کی جاننے ہو نا؟ آہو۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اس نے کوئی آنڈ گوانڈ رہنے ہو تساں؟ جی۔ صحیح، تے کدھر پھرنے ہو اج؟ کچرا چننے۔ او ہلا ہلا۔ یرا ماڑا گھر تھوڑا دور ہے، بوتلاں شوتلاں میں بہت ساریاں رکھیاں ہوسن۔ کس طرح جاں گھر نہ جانا، میں تے اجے نماز پڑھساں، نہیں تے تساں چاہیے ہاں۔ پورا بعد ہی چاہے اور بیلے ٹائم تے میں تساں کی دیساں بوتلاں۔ بوتلاں گھنی جانے ہو؟ کم دینیاں تساں کی؟ ویری گڈ۔ ہن میں آیا جی ادا بھنیڑے ڈیرے پر۔ ایسے ہن ڈنگر تھے، تھوڑا دھپ ہے، تونسنے، اگر تساں تکو تے دھپ لگنی نے۔ اوئے مبارکاں۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ منجیے نہ لیا۔ ککڑی بچہ کڈیا جی۔ اے تے راتاں نے دسنا کوئی۔ اکا ہی کڈیا سا۔ کتنے پر بھالی سی گئے؟ 11 وچوں ایک بچہ نکلیا جی۔ چلو، اللہ تعالیٰ اس کی بھی توڑ چاڑھے تے بہوں ہے۔ اے ڈاکٹر صاحب ہے۔ اے جوان بیٹھا ہوئے جی دوئے، ساڑے ڈاکٹر ارشد محمود صاحب۔ بروٹی بھی نال پھرنی پی۔ عطا عیساخیلوی نے شاگرد۔ تے پکھے لگی گئے نے ہن، اے مصیبت، اجے تو بعد پکھے لانے پینے۔ کی آخنے جناب؟ تساں وی ملے ہو تے دل خوش ہوئی جانا ایمان نال۔ اور اصل میکی ماڑے کولوں بن اچھا نہیں ہونا، میں اتھوں ہی مڑی جانا روز۔ آخنا نے جاساں، جاساں بن۔ اے الحمدللہ اتھے ہی ہاں۔ اے دل ہے۔ انشاءاللہ ضرور۔ میں کوئی لاساں چکر۔ ادھر میں شامی آیا سا، پر تساں کونی سو ادھر، شامی نکلی گئے ہو۔ 1، 2 بجے۔ روزے نی وجہ نال ٹائمنگ چینج ہوئی ہوئی ہے تیرے۔ ہاں، چلو۔ چلو، تے کیا آندا نے، دودھ یا؟ اے دودھ کی دینا۔ اللہ، اللہ۔ چلو ٹھیک ہے۔ مہربانی۔ اللہ نے حوالے جی، میں بھی نماز پڑھی سا، اذان ہونی پی۔ ایک جوان ادھر لگا اچھنا، کپڑے چائے وے۔ اے کیا حال آ؟ کدھر جلے ہو؟ اللہ، اذان ہوئی گئی تو ہن تساں تیاری کرن لگے ہو، لیٹ ہوئی گئے ہو۔ بس لیٹ ہوئی گیا نا، 2 منٹ، 5 منٹ لگ۔ چلو صحیح ہے، آئی جاؤ۔ ادھر اپر خالی پچھا نہیں۔ اور جی تساں سناؤ؟ اللہ صاحب کیا خیریت؟ بس اللہ ٹھیک۔ اج جڑا غصے چ آیا تکو نا۔ بس، بس، غصے میں۔ کیا پتہ کیا، کیا پتہ کیا ہویا؟ اللہ مال تو سارا بیچی رہیا ادھروں۔ اے تساں نا مڑا تے نہیں؟ جی ہاں۔ ماشاءاللہ۔ کیا نام ہے تہاڑا سنگیا؟ محمد حسن۔ محمد حسن۔ حسن۔ واہ جی واہ، اے ساڑے مہربان بھرا نا پتر ہے جی۔ اے انکرا تو۔ سو کیڑی انکرا نے؟ بولی انکرا۔ بولی انکرا نے جی جناب، اے دوئے۔ اے ماڑا سنگی ہے، بہت پرانا پٹیریاں نے زمانے والا، جس میں پٹیرے رکھے ہونے سے۔ ماجد، تو تے ینگ بوائے بننا ہی ادھر تک۔ میں جی سلام کرنا۔ نہ، نہ، کرنا پینا نا کچھ نہ کچھ۔ ماجد، کیا پتہ تو پچھاننا ہی کونی ہے، کون ہے؟ میں تو کون پچھاننا۔ کھکڑی کی نیوے نہیں ہوتا کہ جا کھلی ہے تہاڑے واسطے۔ وہ سجاد صاحب، آخری سی کپتان دی اس کوئی نہیں۔ کیا کرنا ہے؟ یہ تھوڑی خراب ہوئی ہے، اسے صحیح کر رہے ہیں۔ اس کی ویلڈ کرائی نا دستا پھر۔ او ویلڈ کرائی نہیں، اس طرح خراب کرسیں، ہاتھ چٹسیں، انگل چٹسیں، روزہ بھجی جاسی ہے۔ ادھر تک مار ادھر، قسم روزہ بھجی جاسی ہے۔ نہ کرے کر۔ نہیں لگنی نا جی۔ اے اج جی ویلڈ ہوئی وچ۔ ویلڈنگ۔ او جے نکنی وے تے حاجی ہوراں کڈی دین تو کی؟ اس طرح نکنی وے تے حاجی ہوراں کڈی دین۔ ہاتھ چٹسیں اپنا۔ تے پھر اسی روزہ بھجی جاسی ہے تا۔ ویورز، اے شوز آئے نا، بلکہ سینڈل۔ اساں نی زبان چ اس کی آخنے کھیڑی، جتی بھی آخنے۔ ہینڈ میڈ مافیا۔ اے بک اتھے لکھیا ہوا، پاکستان نے بنے ہوئے، میڈ ان پاکستان۔ اے سپیشل اگر کسے چاہیے تاں آنے جے لاؤ پیرا کی، جے نہ پورے اچھن، خراب وین، واپس گھنی جاؤ۔ اے ماڑے واسطے نوائے نہیں؟ جی، جی۔ ماشاءاللہ، ماشاءاللہ، میکی گفٹ لبھا جی، آ تکے کنو۔ اے ماڑا نکا بھرا آ، عاقب خان سلطانی، اس میکی منگائی تے دتا اے گفٹ، عیدی نا سپیشل۔ ویورز نال جتے نی پالش وی، جتیاں نی تے نال کی چین وی دینے ہو۔ جتی نے نالے نہ بنتا ہوا بالکل۔ اے ریٹرن فارم۔ اچھا، اے انٹرنیٹ پر نوایا ہی؟ ہاں جی۔ اچھا جی، اے آیا آن لائن۔ اے ریٹرن فارم ہے، اگر تساں کی واپس کرنی ہے یا کچھ، جے پسند نہ اچھا ہے یا کچھ ہے۔ قیمت میں نہ بانا، تساں آپو پتہ کری گھننا ہے۔ میں سارا کچھ صحیح بائی اڑیا، کیونکہ گفٹ جڑا آنا اس کی قیمت نہیں بائی نا۔ اے میں پہنچیا جی لسا بازار۔ یعنی کہ پیزا شاپ ہے اتھے لسا بازار کھلی سی، حافظ فوڈ سم تھنگ، پتہ نہیں کیا ہے۔ لسا بازار وچ میں تے سنیا سی کہ دہی بیچنے، دیسی دہی۔ ہن جلے اندر پتہ کرنا ہے، تے جیسا کہ لسا بازار اجا خاموش ہی ہے، کیونکہ اجا ٹائم تھوڑا جہا تھیا آ۔ عصر تو بعد سارے زیادہ لوگ نے باہروں میں جلے تکنا ہے، کھلیا ہوا دروازہ یا بند ہے۔ اے اس نا اندر نا ویو ہے جی، ماشاءاللہ۔ پر اے سارا کچھ پٹیا چ پٹیا انہیں، ادھر ٹیبل شیبل بھی شکل لگے ہوئے سن، پر اے بند کیتا ہویا ہے۔ اتھوں اندر بڑی جاؤ، بڑی شاپ ہے ماشاءاللہ۔ اے بھی ٹیبل شیبل لگے ہوئے۔ ادھر کہیں اسی کچھ۔ اچھا جی، باہر دکان ہے، میں اتھا باہر چلیا ہوں، کیونکہ ہے ہی نہیں ہے، پر انہیں باہر دکان ہے۔ اے پیزا شاپ ہے جڑی نعمان علی فلم سی۔ اے دو جنے ہور اتھا وی ملی گئے۔ ایک دا اے نعمان نومی ہے۔ دن لگنا پیا اصلی، لائٹ اتنی تیز ہے، مکی پتہ کوئی نہیں لگنا پیا۔ اے آصف ہے ماڑا پارٹنر جڑا نا، کیرم کھیلنے آں دوئے۔ تے اے نعمان نومی، مووی میکر، پٹلی تو۔ السلام علیکم۔ ہن مزہ آیا کلاوا مارنے تے کہ نا، دوئے برابر صحیح۔ کدوں آئے ہو؟ میں دوستا کوئی 2 مہینے تو اوپر ہوئی گئے۔ پھر جائی کدوں رہے ہو؟ اے جانا نہ جائے۔ میں دہی گھننا سی، دہی لیے دکان ہے۔ وہ پار۔ دودھ بھی تازہ تے دہی بھی۔ اللہ جی۔ حافظ فریش ملک شاپ۔ ملک شیک میں آخنا سا۔ حافظ محمد اسحاق رنگے جی، اتھوں لبنا پیا، اے لسا بازار ہے وچ بالکل اپوزٹ چھترو روڈ ہے نے۔ اچھو تے پہلے راجے نا ہوٹل ہے، تے پھر نکی نکی دکاناں ہی دو ترے تے اگے سامنے۔ بھائی ادھر اچھو نا بنا تساں نی۔ جناب کول اچھو ادھر۔ او ادھر دین لگنا، میں دسنا کونی۔ ہاں جی محترم، تساں نا کیا ناں آ؟ لطیف۔ لطیف؟ جی ہاں۔ کیڑا لطیف؟ لطیف گجر، لطیف مالک، لطیف؟ لطیف چوہان۔ لطیف چوہان۔ اے کیا چاہیا انہیں؟ اتنے بکریاں۔ نہ، نہ، اے کیا چاہیا انہیں؟ سولر۔ اس کی کیا کرنے ہو؟ راتی بارش لو کرنے ہیں۔ واہ جی واہ، واہ جی واہ۔ تے بیٹری ہے؟ ہاں، اے بیٹری۔ ایک منٹ میں اچھنا ادھر۔ ٹھیک ہے، ٹھیک ہے جناب۔ تے اور سناؤ، تساں ڈیرہ کیڑی جگہ ہے؟ ساڑا ڈیرہ وہ اگے لسا ہے۔ لسا ہے؟ یہ سارا لسا ہی ہے نا؟ کیڑے پاسے ہے؟ وہ مسجد کول؟ مسجد کول نہیں، ادھر اگے جنگلے چ۔ یعنی ٹھکرے پہلے والے پاسے؟ آہو۔ کہ کڑالے والے پاسے؟ نہیں، اتھے پہلے والے پاسے۔ ٹھکرے پہلے والے پاسے ہے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ تے کوئی مال ڈنگر ہے؟ ہے بکریاں۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ، ویری گڈ، بہت خوب۔ پھر میرے ساتھ اے ہے جناب ساڑا دودھی، دودھی اس کی آکھی نا، دودھ بیچنے والا۔ دبلیا، دبلیا۔ دودھی دبلیا۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اپنا نام پورا با۔ مدثر دبلا والا دودھی۔ مدثر دبلا والا دودھی۔ اچھا، دودھ بھی چاہیے نا، کسا کی تے رابطہ کرو، فون نمبر بولنا ہوئے تو۔ کوئی لوڑ کونی خاصی۔ نہ، نہ، کوئی کم تو کوئی رابطہ کرے ہی۔ رہن دیو۔ نہیں، انگلینڈ تو ویسے کوئی نہیں بھاگے۔ پکا لگا ہوا۔ اللہ، ویری گڈ، ویری گڈ۔ اللہ، تہاڑا فارم کیڑی جگہ آ؟ اے نال ہے۔ لسا کیڑے پاسے تھا؟ اے دس، بلو۔ لسا نال ہے، اپر HFC دے اپر چڑھو، نال ہی ہے ساڑا فارم۔ اے روڈ چڑھو دا؟ ہاں، ہاں، وزٹ میں اچھساں پورا اتھا وزٹ کرساں یرا۔ کرو۔ منجھاں گئیاں تکساں، نالے تکساں، کتنا تساں ہیلتھ اینڈ سیفٹی رکھی ہوئی۔ اچھا۔ میں ضرور تکساں انشاءاللہ۔ اوکے، گل۔ اے لسا چ میں تک کسے کول اپنے کتنے بندے ملی گئے جی، دو کھلتے ہوئے پار، ایک وہ ساڑے خان بہادر خان سے پتہ نہیں کیا نام دسیا اس نے، وہ ملی گئے۔ ان سے اجازت ہے، بڑی مہربانی۔ کیا خدمت کرا ہونا؟ کتھا کرا ہونا ہے؟ صحت طبیعت؟ فٹ ہے، تس سناؤ۔ کوئی کم شم کرنے ہو یا کہ؟ کم کرنا ہونا ہے۔ ہن پتہ کرنے جی دہی نا۔ اے بندے جڑے ملے کسے نے ملی آیا۔ ایک اور ماڑا گرائیں ملی گیا جی، یہ سارے اتھے ہی ہے۔ تاں میں پورا ملنے کو نہیں، اور تساں اتھا کیا کرنے ہو؟ تو بھی دہی کنے دا ہے؟ دہی کے دودھ؟ واہ جی واہ۔ کلو کتنے نا ہونا؟ اے مشتاق صاحب، تساں دسو۔ دکاندار ہو، تساں کیا دسو؟ تساں بھی ویسے بیٹھے ہوئے ہو؟ ہاں جی، دہی؟ دہی، دہی۔ دہی 240 روپے کلو۔ 240 روپے کلو۔ اے کتنا ہے؟ اے دودھ ہے؟ اے دودھ ہے؟ جی ہاں۔ دودھ بھی اج کل پیکٹ دیسی بنی جانے ہیں۔ جی۔ تو آیا ہوا کس طرح ہے؟ ٹرنا آیا ہوا ہے؟ سائیکل۔ او دوا کیا نایا س، عامر کتھا ہونا؟ گھر ہی۔ گھر ہی ہونا۔ اے فضل علی دکاناں پر دہی چاہیے جی، پیزا تے جب کوئی نہیں کھادا کیونکہ جب روزے نہیں کر سکتا پیزا کھانے تے ساں۔ کلو دہی گھندا تے اج ٹیسٹ کرنے آں، اس نے ٹیسٹ کرنے آں سارا کچھ۔ تے پھر تساں کی میں اس نا ریویو دیساں سارا کچھ کہ کس طرح۔ اے دو بندے گواہ نے کہ میں اتھوں ہی جلیا۔ اے پہلوان ہور ادھر کنڈ دتی گئی، میں پہلے انہاں کو ماریا سی، انہاں کولوں جلیا جی۔ حافظ ہور آپوں اتھا کونی۔ اے لکھیا ہونے ریٹ بھی تکی سکنے ہو۔ بھینس کا دودھ، تازہ دہی۔ اے وی ساڑے گرائیں جانے ہیں، بھا اسلم، ماڑے گوانڈی۔ اے ساڑے بھا نے، ٹینکر نی نوکری بڑا ہی عرصہ کیتی نے۔ نکیاں اساں انہاں نے، او پھلا کم کرنے ہونے سے، اساں تقریباً مشیناں تک جانے ہونے ساں ٹرنے، تے مڑی چاہیے اساں آنے ہونے ساں موٹر سائیکلاں پر بھالی چلو گھر۔ اے لسا بازار ہے جی۔ ساڑے بازار اتنا تے نہیں بھکھنا تھیا، پر کافی اتھے بھی بندے ہونے۔ چاہی نہیں ہے، قسم ہے، نہیں چاہی نہیں۔ آ میں پہنچیا جی راجہ پکوان والے کول، اپنے راجے ہوراں کول آیا۔ کھانے لے ساڑے جیہڑے لسا آئے انہاں کول۔ اج میں سموسے تکے، خوشبو آئی، انہاں کول سموسے گھن جلاں۔ اے کیہڑے نے؟ اے سر سبزی والے نے۔ سبزی والے۔ اے چکن والے نے۔ چکن والے دور رہندے ہو، چکن والے میں کھانا نا۔ نہ صحیح گارنٹی دینے ہو؟ سر گارنٹی۔ جے پیٹ خراب ہویا تو کل میں مڑی ساں پھر راجے پیٹ خراب ہویا تو کل مڑی۔ جے راجا ہوراں نے تو میں کول مور بنائی کھڑا نا پھر او۔ راجا اور پتہ ہے کیا، مال بچی جائے، فارغ کرو، دوئے دن۔ نہ، نہ، صحیح ہے، ماشاءاللہ۔ عصر نی اذاناں ہونیاں پیاں جی۔ تے اے سموسے گھن آیا تے میں ہن جلیاں گھر، نماز گھر ہی پڑھساں۔ کتنے دے؟ چکن والے۔ اے تے بڑی ہے یار، اے گھر ہی لنت نہیں لگی۔ السلام علیکم۔ اے بلی کتنا مل اپنی دیندا۔ ہیں؟ دو چار دن ڈکی رکھساں نا، بنی رکھساں یا کچھ۔ دودھ شودھ باہر پتہ تے ہلی جانی۔ راتی۔ اے کتا بھی اتھے پھرنا پیا، بلی بھی۔ آئے بلی میں ویور گھر سائیں کھڑی تے پھر دساں۔ اچھا میں فی الحال اس نا خالی ویو کرنا پیا۔ محترم کیا حال ہے؟ او اتھے سارے ماڑے سنگی ہے، چلو انہاں نی ڈیوٹی لا۔ قسم ہے؟ لب جیسی سارے بلی ہی کے ہیں، جان حاضر ہے۔ نہ پھر میں کیڑا والا موڑا مکی باوا جلیبیاں بھی اتھے راجہ نے تازیاں تازیاں نکلیاں جی۔ کلڑیاں جا اتھے پیاں ہمیشہ کیا، تساں کھادیاں ہی کوئی۔ نہیں، نہیں، گرم چیک کرو سر۔ نہیں، نہیں، ماڑے گھر۔ کل کھڑیاں سن 90 راں تے اتھے پیاں مطلب۔ بلی ایہہ چاہی نہیں خالی۔ اچھا۔ نہ، اسیں تو ہور ہی درجن بھیجی دے سو۔ نہ، نہ، خالی۔ تازی جلیبی اتھے بھی بننی جی۔ اے لسا راجے نے ہوٹل ہے نا، بیک سائیڈ، بیک گارڈن وچ بنانے پے۔ اے پہلوان ہوری بنانے پے۔ ماشاءاللہ۔ حافظ عرفان ہور۔ ہاں۔ اے ہے جی ساڑا وقاص۔ اپنے موڑے اج کل سموسے بیچنا اتھے راجے رہنے کا۔ نہ، نہ، تو بیچنا پیا۔ پٹرول مہنگا ہویا والا۔ یارا، میں تو جلیا سا قسمت والے میرے کھلی گئے، صحیح سیریس۔ چابی نہیں، چابی سی تو ادھر آنا۔ میں پہنچی ہاں ویورز اپنے درسے وچ، خانقاہ والے مولے درس جڑا آ۔ بچے کھیلنے پے۔ اج میں تکنا کسے طرفوں اتھا افطاری ہے، ماجد تپاشا اینڈ ٹیم، انہاں نی افطاری جڑی ہونی، میں اس نی کوریج کرنا تھا اج۔ السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ پاپا کیا حال ہے؟ ٹھیک ٹھاک جی، اللہ کا شکر۔ روزہ بھلانے پے ہو؟ روزہ کتھا بھلا، ہن عیدی تیاریاں کرنے پے۔ ہن عیدی تیاریاں۔ ٹھیک ہو؟ ساریاں۔ جوان لگے ہوئے جی ادھر، پلیٹاں بنیاں پیاں، بس بنیاں کی ڈیکنے آں کہ کیڑا لچھن افطاری نے ٹائم نیڑا لگا ہوا۔ کتنے منٹ رہ گئے؟ اے ماڑا بھانجا بھی لگا ہوا ایک۔ اجمل۔ حمزہ خان۔ ادھر جانا ہے، منہ کیتا وا۔ اے صدر دا بھرا آیا۔ ایک اے جانا۔ ایک اے جانا۔ چوہدری رفیق بھی آیا ہوا اج۔ بسم اللہ۔ کیا حال ہے؟ ہاں جی پاپا، خیر خیریت ہے، سارا سامان تیار ہے، سارا کچھ افطاری نا۔ اج میکی بہو کہ اج کس نی طرفوں افطاری ہے جڑی؟ اے بھائی شاہد پاشا تے بھائی ماجد تے جتنے اس نے نال دوست یار ہن تعاون کرنے لے، انہاں سارے نی طرفوں۔ پوری ٹیم۔ تے باقی اے کوئی جلیبی بھی دئی گیا، اللہ نے نیک بندے۔ تے اے مالٹے آئے اج نکالم صاحب نے گھر نے۔ ماشاءاللہ۔ تے مٹھائی بھی کوئی دئی گیا افطاری واسطے۔ او کتھا رکھی ہوئی نے مٹھائی تے جلیبی؟ کوئی پتہ نہیں کدھر گئی۔ او جلیبی اکے آ تو کو نکی چھلا وچ بانے پے۔ ہاں، بھائی ہوراں نے وچ۔ نال نال وچ بانے آ، کیونکہ او ظاہر ہے حساب ہے ہونے تے سارے تے بانے۔ نہ، میں سوچیا باہر کوئی ٹکری ٹکی ہوئی ہے۔ باقی تو بس فوٹو میں لایا سموسے۔ اچھا، ساریاں چیزاں کونی پوریاں ہوئیاں جی، جب بانے پہ جوان لگے۔ اچھا، ہاں جی، اے افطاری نا سامان ہے جی، ماشاءاللہ۔ تکی سکنے ہو سارا کچھ۔ نہ، نہ، صحیح ہے نا۔ جڑا جڑا تبرک آیا ہوا، وہ بھی سارا کچھ مکس کرنا۔ پلیٹ بھی بندے پر، ایک بندے واسطے ایک پلیٹ بنانی ہے۔ ہر بندے کی ایک پلیٹ دینی ہے۔ ماشاءاللہ۔ نشے والی گل نہیں ہے، کوئی نکا ہے، بڑا ہے، سارے واسطے ایک پلیٹ ہے۔ عوام بلے بلے آئی گئی جی، روزہ کھولنے لے۔ افراد آئی گئے، کچھ رہنے پے جائے۔ مکاوا جی، کیا حالت سارا ٹھیک ہو؟ کچھ وضو کرنے پے جائے۔ ذرا سٹاپ کرو نا۔ کچھ ادھر بندے گئے، فضل بھائی گئے، وہ دا، انہاں کول جلنے آں۔ ڈاکٹر صاحب بندے بھالنے پے۔ پوری ہوئی گئی تقریباً، تقریباً۔ آمین۔ آپس دعا منگن گے۔ دعا منگو جی۔ وعلى ذات سيدنا ومولانا محمد وبارك وسلم۔ آمين۔ اللهم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار۔ ربنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب۔ آمین۔ یا مالک ارض و سما، مالک رب العزت، تیرے فضل و کرم کے ساتھ تیری طرف سے۔ اللہ پاک ان کا یہ تعاون آپ اللہ پاک اس بابرکت اللہ پاک افطاری کا وسیلہ کر کے اللہ پاک ان کے فیضین کے ساتھ تعلق رکھنے والے ایک بھائی نے افطاری کے لیے اہتمام کیا، اللہ پاک کیا تھا۔ اللہ رات میں اللہ پاک حصہ ڈالا ہے۔ ان کے خاندان کے ساتھ، ان کی فیملی کے ساتھ، جتنے بھی چھوٹے بڑے فوت شدہ ہیں، اللہ پاک ایک ایک لقمے کا ساتھ، ایک ایک بوند کا ساتھ اللہ پاک ان کے لیے پیش کرتے ہیں، اللہ پاک قبول و منظور فرما۔ آمین۔ اللہ پاک ان کی کامل بخشش و مغفرت فرما۔ آمین۔ جنت سے فتح والا مقام عطا فرما۔ اللہ پاک ان کی قبور پر اپنے کا نازل فرما۔ اللہ پاک جن جن لوگوں نے حصہ ڈالا ہے، اللہ پاک اس کار خیر کے اندر، اللہ پاک کتنے لوگوں کا روزہ افطار کر رکھے گے، اللہ پاک یہ تعاون کر رکھے گے، اللہ پاک تیری مخلوق کی خدمت کر رکھے گے، اللہ پاک ان کی قبول و منظور فرما کر جن جن لوگوں نے بھی اللہ پاک حصہ ڈالا ہے، اللہ پاک ان کے گھروں پر اپنی رحمت و برکت کو نازل فرما۔ اللہ پاک ان کے جان، مال، کاروبار، اللہ پاک اس کا ایک معاملہ ہے، اللہ پاک اس میں کامیابی اور کامرانی عطا فرما۔ آمین۔ اس معاملے میں اللہ پاک کامیابی اور کامرانی عطا فرما۔ اس نیک مقصد میں اللہ پاک کامیابی اور کامرانی عطا فرما۔ جن جن لوگوں نے بھی اللہ پاک شوق کو پورا فرما، نیک خواہشات کو پورا فرما، دلوں مرادوں کو پورا فرما، نیک اللہ پاک مقاصد کو پورا فرما۔ تمام کے گھروں پر اللہ پاک اپنا خصوصی فضل و کرم عطا فرما، رحمتوں اور برکتوں کا نزول فرما۔ اللہ تعالیٰ ہم سب کو اسی طرح اللہ پاک جو باقی روزے نہ رکھیں گے، ہم سب کو اللہ پاک پورا ماہ رمضان کے بعد بھی اسی طرح نماز پر جنازہ بندی کے ساتھ ادا کرنے کی توفیق عطا فرما۔ ہم سب کو اللہ پاک صحیح معنوں میں پورے ماہ کے روزے رکھنے کی توفیق عطا فرما۔ اس ماہ کا ادب و احترام کرنے کی توفیق عطا فرما۔ نماز پانچ گنا پابندی کے ساتھ نماز تراویح باجماعت ادا کرنے کی توفیق عطا فرما۔ جن جن لوگوں نے بھی اللہ پاک ان کا تعلق چاہے ملک پاکستان سے ہے، اس ملک سے ہے یا بیرون ممالک سے ہے، اللہ پاک ان کے کاروبار میں، عزت میں، آبرو میں، صحت میں، ایمان میں اللہ پاک مزید برکت عطا فرما۔ اللہ پاک جہاں کہیں بھی لوگ اس تعاون میں، اس کے ساتھ تعاون کرنے کے لیے بات رکھیں، اللہ پاک ان کی زندگی میں برکتیں عطا فرما، صحت میں برکتیں عطا فرما۔ اللہ پاک ان کو سکون اور اطمینان کی زندگی بسر کرنے کی توفیق عطا فرما۔ اللہ پاک ہم سب کے روزے اپنی بارگاہ میں قبول فرما۔ آمین۔ اللہ پاک ہم کو غلطی کوتاہی میں معاف فرما، ہمارے روزوں کو اپنی بارگاہ میں قبول فرما۔ الرحمن الرحیم۔ الحمد للہ۔ اجے کوئی نہیں کھلا، نہ کھائے۔ یہ میں کہیا جانا کھائے، اجے کوئی نہیں کھلا روزہ۔ فی بندہ ایک پلیٹ لینا پڑے۔ ویڈیو بنائی رہے ہیں، فلم۔ ہاں، ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ ہن تو پھر رکھی گن لا تساں۔ شاید کے بالو، شاید پاچے کول بھیجنا۔ شاید پاچے کول بھیجنا۔ اتھے ہی جاسی جناب۔ ہن راتی میرے میسج کیتا۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ میسج کرے آکھے قاضی جی چھترو تکو تے سیل بھی جاسی جناب۔ چھتراں نے قاضی نہیں روڈ۔ یہ ہمارے خٹک بھائی ہیں، الحمدللہ ابھی زندہ ہیں۔ سر جی۔ جی جی، پورا ہو گیا سارا۔ جوس رکھنا پیا، باقی سارا کچھ پورا ہو گیا تقریباً۔ ویورز، روزہ کھلی گیا، افطار کرن لگے ہاں۔ بسم اللہ الرحمن۔ کھجوراں نال تے کھانے تو اچھو۔ ویور کھکڑی تک۔ اے جانی نے جدوں کھانے تے میں کھان لگا۔ بس کرو، بس کرو، بس کرو۔ ارے، اگے ہے کیا؟ اگے ہے کوئی جوڑی ہے؟ پاپا ماڑے کول بیٹھے ہوئے، تھوڑے زیادہ کلوز ہیں۔ مغرب نی نماز پڑھی گئی جی، افطاری تو بعد بندے سارے کچھ نفل پڑھنے پے تے کچھ باہر نکلی گئے، نماز اس پڑھی تھا۔ ادھر کا رولا ہے، کیسی محفل ہونی تھی۔ کیا حال ہے جناب؟ قربان صاحب، بسم اللہ، کیا حال ہے؟ ٹھیک؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ قربان صاحب ہن انٹری کیتی ہے۔ اے میں لیٹ آیا نا، پہلاں کوئی نہیں سن۔ ہاں، ہاں، پہلے کوئی نہیں سن۔ ساڑی افطاری بھی کوئی نہیں سن۔ الحمدللہ، ٹھیک ٹھاک، تساں سناؤ، ٹھیک ہو؟ اے ساڑے درویش ہن جی اتھے نے۔ جیہڑے ترے چار بندے پنج کھلتے ہوئے نکے درویش ہن، اک ادھر ہن ساڑے۔ ساڑے درویش ہن جی سارے۔ اے ساڑے احسن صاحب ٹیلر ماسٹر نال بن اتھے آنے۔ ہاں۔ قربان صاحب نی انٹری تھوڑی جی لیٹ ہوئی جی، اساں افطاری کری رہے تھے، اے نماز ہے، نماز شماز پڑھی تاں ہن پھر آخر اے ڈاکٹر صاحب نی انٹری کراؤ جی جناب، اے ساڑے محلے نے سرکردہ آئے جی۔ بسم اللہ۔ سارے جتنے بھی کم ہن افطاری شاری انہاں نے سرکردہ ہی ہے۔ نہیں، افطاری نہیں، ساڑے محلے نے سرکردہ ہیں، سارے کم اساں افطاری نی گل کرنے ہیں۔ یعنی اے اساں انہیں کی تساں تے پاپا جہانگیر، اے سپروائزر ہے، اے منیجر ہیں۔ اصلی بندہ یہ ہے۔ منیجر ہے نا، بڑا جو سپروائزر تو ہونا، منیجر ہونا۔ یہ گل ہے جی۔ مینج کرنے والا منیجر ہے، مینج ہی کرنا۔ یہ مینج کرنے، منیجر ہونا۔ منیجر مطلب بنیا نا۔ سپروائزر تو ہونا کہ لیبر کی تکنے والا۔ اساں تو خالی، تساں خالی۔ مطلب اساں تکنے کھکڑی سردا ادھر ادھر نہ ہون۔ ہاں۔ انہیں صحیح طریقے نال جڑا نا کٹیا جائے، کم نے سارے کم اپنی اپنی جگہ اپنی جگہ کم کرنے سارے، ٹھیک کم کرنے یا نہیں کرنے۔ اپنی اپنی جگہ جان۔ ہاں جی ویورز، اج نا ولاگ وی تساں تکیا ہوسی تے امید کرنا ہے کہ تساں پسند کیتا ہوسی۔ اگر پسند آیا نا تے پلیز لائک شیئر کریا تے نال سبسکرائب وی جڑا کوئی نواں آیا کرے۔ تاں ہن میں چاہنا اجازت، کیونکہ میں روٹی شوٹی کھائی رہیا، تاں ہن عشاء پڑھن لگا آں۔ عشاء تو بعد پھر سیساں۔ تاں کل تک مکی دیو اجازت، کل انشاءاللہ ملساں ایک نویں ولاگ نال۔ تب تک کے لیے اجازت، اللہ سوہنے نے حوالے، خدا حافظ۔